الفاتحة۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ اللهم وبعث ثواب هذه السورة وهذا المجلس إلى أرواح المؤمنين والمؤمنات، واجعل الجنة مثواهم، واحشرهم مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين۔ رب صل على محمد وآل محمد۔ صلوات بر محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اللہ دا نام چھوڑ کے یہ اچا کر کے کتاب کرو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ ہتھ بلند کر کے۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ صلوات۔ ماہ رجب ہے تو رجب دی مناسبت نال کچھ حقیقتاں تہاݙی نذر کرݨا چاہنداں۔ نعرۂ حیدری۔ دنیا تے اڄ ترائے حصے پاݨی ہے، ہک حصہ خشکی ہے۔ اس خشکی کوں زمین سݙا ویندے، ربع مسکونی سݙا ویندے، کرۂ ارض وی آکھا ویندے۔ جتنیاں وی انسانی آبادیاں ہن، او اسے چوتھائی تے ہن۔ اڄ توں 4.5 ارب سال پہلے اے زمین کوئی نہی، خیر ہئی۔ سارا پاݨی ہے۔ ہݨ ترائے حصے پاݨی ہے۔ 4.5 ارب سال پہلے چویہے دے چویہے حصے پاݨی ہے۔ جیڑھے پاسے ݙیکھو، پاݨی ہی پاݨی ہے۔ اور کݙاہیں موضوع ہویا تاں اے ہی ݙسیساں جو پاݨی ہر شے دی زندگی ہے تے اے زندگی خیرات کیندے قدماں دی ہے۔ ہر ذی جان، ہر نشو و نما رکھݨ والی چیز پاݨی دی محتاج ہے نا۔ 4.5 ارب سال پہلے پاݨی ہی پاݨی۔ اللہ نے اپݨے کارنداں اور کارکناں کوں آکھا کہ میں زمین بݨاوݨا چاہنداں۔ بݨا مالک، تیں حکم ݙیوݨے، اساں تیݙے حکم دی تعمیل و تکمیل کرنی ہے۔ فرمایا، ملکوتی پراں نال پاݨی دی سطح تے تیز ہوا گھولو۔ انتہائی تیز رفتار، برق سپیڈ ہوا۔ فرشتاں پاݨی دی سطح تے چلائی۔ جھڳ ظاہر تھئی، نمودار تھئی۔ پاݨی تے جو ہوا چلی نا، جھڳ پیدا تھئی۔ اللہ فرمایا، جھڳ بݨ ڳئی ہے، نرم ہے، کولی ہے، ایکوں سخت کرو، ٹھوس کرو، منجمد کرو۔ فرشتاں نے حکم الہی نال اوں جھڳ کوں سخت کیتا، منجمد کیتا، ٹھوس کیتا۔ اسے جھڳ دے وچوں زمین دا پہلا پہلا نقطہ بݨیا۔ توجہ فرمائے۔ جیڑھے بخارات بلند ہوئے، انہاں نال آسمان وجود اچ آ ڳئے۔ اے میں ارض و سما دی تخلیق ݙسیندا پیاں۔ پاݨی تے جھڳ بݨائی ہوا نال فرشتاں، اسے چوں زمین دا نقطہ، جیڑھے بخارات اٹھے، سٹیم، چلو اڄے ہی سمجھ نہیں آئی، ہواڑ جیکوں سݙیندے ہیں۔ ہواڑ سݙیندے ہیں۔ آسمان۔ توجہ رکھݨا۔ اللہ فرمایا، اس نقطے کوں ودھاؤ۔ زمین دے نقطے کوں ودھاؤ۔ جیویں عورت روٹی بݨاوݨ واسطے پہلے پیڑا بݨیندی ہے، وت اوکوں ودھیندی ہے، پوری روٹی بݨ ویندی ہے۔ فرشتاں نے اوں نقطے کوں ودھایا۔ اڄ پوری کائنات اچ جیڑھی زمین ہے، او اوہو نقطہ پھیلا ہویا ہے۔ توجہ فرمائی سارے احباب نے۔ ہݨ سوال اے ہے کہ او پہلا پہلا زمین دا نقطہ کتھاں اللہ بݨائے؟ مشرق اچ بݨایس، مغرب اچ بݨایس، شمال اچ بݨایس، جنوب اچ بݨایس۔ او نقطہ اللہ کائنات دے سنٹر، مرکز، جتھوں مشرق، مغرب، شمال، جنوب دا سفر برابر تھیندے، اور اس کائنات دے سنٹر اور مرکز دا نام، جتھوں چواں سمتاں دا فاصلہ برابر ہے، اس دا نام شہر مکہ ہے۔ ہݨ اکثر نوجوان بچے بھئی مکہ تاں وݙا سارا شہر ہے، نقطے تے شہر کیویں بݨ سڳدا ہے؟ نقطہ تاں نقطہ ہوندا ہے۔ توجہ رکھݨا بھائی، اس شہر دے سنٹر اچ جتھاں اڄ کعبہ ہے، اے اسے نقطے تے ہے۔ کعبے دا ہی ہک وݙا کمرہ ہے۔ کمرہ وݙا ہے، نقطہ چھوٹا ہوندا ہے۔ اس کعبے والے کمرے دے سنٹر اچ، جیکوں جوف کعبہ سݙیندن، اے نقطہ تے جوف کعبہ ہک چیز ہے۔ جے اڄاں ہی سمجھ نہیں آئی تے میں آسان کر ݙیواں، اسے کعبہ دے سنٹر والے نقطے تے جوف اچ 13 رجب دی صبح تہاݙا مرشد علی ظاہر تھیا۔ ہتھ بلند کر کے نعرہ۔ توجہ فرمائی۔ زمین دا جیڑھا پہلا نقطہ اللہ بݨائے، اسے نقطے تے علی دی آمد تھئی۔ جاڳدے ٻیٹھے ہو؟ عربی زبان اچ کیونکہ قرآن عربی اچ ہے، احادیث عربی اچ ہن، پاک ہستیاں دے فرامین سارے عربی اچ ہن۔ عربی اچ سنی مٹی واسطے ٻیا لفظ ٻولا ویندے، سکی واسطے ٻیا ٻولا ویندے۔ سنی مٹی کوں عربی اچ سݙیندن طین۔ تے نہ، طوئے یے نون طین۔ کنت نبیا و آدم بین الماء والطین۔ رسول پاک فرمایا جو میں تݙاں ہی نبی ہم جݙاں آدم سنی مٹی دے درمیان ہئی، پاݨی تے مٹی دے۔ سنی مٹی کوں عربی اچ، مہربانی، طین سݙیندن۔ طوئے یے نون۔ سکی مٹی کوں عربی اچ تراب سݙیندن۔ توجہ ہے؟ ہݨ جملہ آکھاں چا، کائنات عالم دی تراب دا پہلا نقطہ جتھاں خلق ہوئے، اتھائیں 13 رجب ابو تراب دا ظہور ہوئے۔ تراب دے پہلے نقطے تے ہے سائیں ابو تراب دا۔ تساں بور ہووݨ لڳ ڳئے ہو کیا؟ ظہور پر نور موفور السرور۔ رجب ہے نا سائیں، عید ہے ٻہوں وݙی، خوشیاں منائی ٻیٹھے وے۔ دیگاں، نذر نیازاں، حلوے، مٹھائیاں، زردے، متنجݨاں۔ جیڑھے زردے اچ ماس پایا ونڄے، اوکوں متنجݨ سݙیندن۔ توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ غور فرماوݨا علم دوست احباب۔ تراب دے پہلے نقطے تے ابو تراب دا ظہور ہوئے۔ میں تہاکوں اے پسند آندی پئی ہے پڑھائی؟ اچھا، شکر ہے، شکر ہے پسند آندی پئی ہے۔ چنڳے لوگاں کوں تاں علی پسند آندا ہے۔ تے جیڑھا ہے ہی بھیڑا، اوکوں علی کݙاں چنڳا لڳݨا ہے؟ ہاں سائیں۔ اچھا، توجہ رکھائے بھائی علم دوست۔ میں ہک عرصہ تحقیق تفتیش اچ ریہاں کہ کعبہ دی پہلی سلھ کئیں رکھی ہوسی؟ توجہ رکھائے بھائی۔ سلام رسول۔ میکوں ݙو روایتاں نظر آئیاں سائیں۔ ہک روایت ہے جو کعبہ دی پہلی سلھ، اٹ، خشت، خشت اول، اللہ فرشتیاں کولوں رکھوائی۔ ݙوجھی روایت ہے جو آدم علیہ السلام جنت اچوں زمین تے آئے، اللہ نے آدم علیہ السلام کولوں کعبہ دی پہلی اٹ رکھوائی۔ ڳالھ ایوے سچی تے سدھی، کعبہ دی اٹ پہلی آدم رکھی ہے، چاہے فرشتہ رکھی ہے۔ اے میݙا علماں تے ہتھ ہیوے، علی آدم توں ہی پہلے ہئی، فرشتہ توں ہی پہلے ہئی۔ غور ہے میرے بیان تے یا کوئی نہ؟ آدم بݨائے کعبہ یا فرشتے؟ اے ݙوہیں مستری چݨین اللہ علی دے آوݨ والی رہائش واسطے۔ اوئے جیندی آمد گاہ دے کاریگر تے مستری یا نبی ہوون یا فرشتے ہوون، او علی کیا ہے؟ آدم دے متعلق تاں خود فرمایا نے، کنت نبیا، کنت ولیا و آدم بین الماء والطین۔ رسول آکھے نا، میں اس وقت بھی نبی تھا جب آدم مٹی اور پانی کے درمیان تھا۔ علی آکھے، میں اس وقت بھی ولی تھا جب آدم مٹی اور پانی کے درمیان۔ ݙوجھی جاہ تے علی فرمیندن، خمرت طینۃ آدم بیدی 40 صباحا۔ فرمایا، اے آدمیت، بشریت تے اے لوگ جیڑھے آدم دی اولاد ہن نا، اس آدم دی مٹی تے پاݨی میں علی اپݨے ہتھاں نال ڳنھا ہا۔ تساں غور فرمائے، گزارش ہے۔ فرشتاں توں پہلے کیویں؟ فرشتاں توں پہلے کیویں؟ سائیں فرمیندن، ہم پوری مخلوقات سے 40,000 پہلے موجود تھے۔ کہاں تھے؟ عرش کی زینت تھے۔ آقا، کریندے کی ہاوے؟ فرمایا، ہم اللہ کی تسبیح پڑھتے تھے۔ او ہو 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 ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات عالم دی تخلیق توں پہلے ہاسے اساں اللہ دی، سائیں، تسبیح، تقدیس، تہلیل، تکبیر، سبحان آہدے ہاسے۔ اسے دوران اللہ فرشتے خلق کیتے۔ فرمایا، جب فرشتے خلق ہوئے تو انہیں تسبیح کا طریقہ نہیں آتا تھا۔ ہم نے تسبیح پڑھی، ہمارا طریقہ دیکھ کے فرشتے قیامت تک اللہ کی تسبیح پڑھنے لگے۔ کیا سݨدے ٻیٹھے ہو؟ اللہ تہاکوں او ہادی ݙتن جنہاں فرشتاں کوں تسبیح سکھائی ہے۔ غور ہے۔ اچھا، پہلی اٹ کولوں اڄ تک، ملک، پہلی سلھ توں اڄ تک 11 دفعہ کعبہ بݨ چکا ہے۔ اے جیویں اساݙا امام بارگاہ قدیم تھیندے، کچے ہوندے ہن پہلے، بلکہ پہلے صرف تھلے ہوندے ہن۔ وت اساں کچیاں عمارتاں بݨائیاں چا۔ وت آقا کرم ودھایا چا، خوشحالی آ ڳئی۔ اساں آکھیا، نہیں یار، ایں کچے کوں شہید کرو۔ اور اے او سئیں پکا کر۔ تے آئرن گارڈر آ ڳئے۔ غور فرماوݨا، دور جو بدلا تے خوشحالی آقا نے زیادہ عطا کیتی۔ یار، ہݨ اینکوں شہید کرو، کھلئی تھی ویسی، ڈبل منزل ہی بݨ ویسی۔ ہݨ لنٹر دا دور ہے، غور ہے میرے بیان تے جو کوئی۔ عمارتاں بدلدیاں رہندیاں نا سئیں۔ ایویں کعبہ دی عمارت 11 دفعہ بدل چکی۔ یعنی یکا منڈھوں بنیاد توں اے 11 دفعہ۔ تے 90 دفعہ کعبہ دی مرمت ہو چکی ہے۔ کوئی چنڈ، کوئی پاسا۔ توجہ رکھݨا سائیں، ڈیمیج جو تھیا، کاریگر سݙ کے مرمت چا کیتی۔ مکمل 11 دفعہ، مٹیریل نواں، پتھر نویں، پتھر دے بلاک نویں سارے۔ اے علماں تے میرا ہتھ ہے۔ کوئی ڄاݨ ٻجھ کے آکھے جو میکوں ݙینہہ نہیں ݙسدا تاں ٻئی ڳالھ ہے۔ چوݙویں دی رات ہی جیڑھا کملا آہدا کھڑا ہووے، اندھارا کیوں ہے؟ اس دا تاں ساݙے کول علاج ہے کوئی نہیں۔ علم گواہ بݨا کے میں آہدا ٻیٹھاں سائیں، بھاویں 11 دفعہ مکمل بݨے تے چاہے 90 دفعہ ایندی مرمت ہوئی ہے، 13 رجب دی نشانی لکیر اونویں کھڑی ہے۔ غلام رسول، سائیں، پیر آغا۔ سائیں، کوئی ماہر کاریگر انجینئر حجاز دے حکاماں نہیں چھوڑا۔ منہ منگے داماں تے آئے۔ دنیا سوچ نہیں سڳدی جیڑھے مصالحے تے کیمیکل تے پلستر او بݨا کے آئے۔ توجہ رکھائے بھائی۔ کیوں لکیر نہ رہے۔ ہائے، ہائے، ہائے۔ شگاف نہ رہے۔ ݙلواڑ ختم کرو۔ توجہ رکھائے۔ وݙے وݙے بلند بانگ دعوے کر کے آندے ہیں۔ سائیں، اے تاں ڳالھ ہی کوئی نہیں۔ سخت ترین پتھر دے جو بلاک اتھاں لائے ہن۔ منگاؤ سائیں مٹھائیاں، بس کامیاب تھی ڳئے ہیں۔ اڄاں مٹھائی دے ٹوکرے نہ ہن کھلدے، بند ہوندے ہن جو لکیر وت ظاہر تھی۔ مٹاون علی کوں تے کھاون مٹھائیاں، مٹی نہ کھاون۔ ہے نہیں؟ غور ہے۔ خدا گواہ ہے، میں پوری دیانت نال ٻیٹھا دا، تاریخ ٻیٹھا۔ ہر شے ناکام تھی ویندی، کارکردگی چھوڑ ݙیندی ہے۔ مصالحاں تے کیمیکل تے اعلیٰ سیمنٹ دا مزاج بدل ویندا ہے۔ اتھاں ریت بݨ ویندن۔ دنیا دا کوئی کونا حجاز والا نہ چھوڑا۔ بھائی، کوئی تیل دی دولت ہے بھائی۔ 1918 توں پہلے تے پیروں راہݨے راہندے ہن لوگ، جیڑھے اڄ سونے دے پڳڑے ٻدھی کھڑے۔ تساں غور نہیں فرمایا میں کیا۔ ایویں نہیں سائیں؟ کعبے کوں غلاف نہیں ݙے سڳدے۔ ساݙے علاقاں چوں غلاف بݨ کے ویندا۔ اے تاں دعا کرن انگریز کوں جیں تیل ڳول کے ریفائن کر ݙتے تے اڄ چودھری ہن۔ تساں غور نہیں فرمایا میں کیا آہدا۔ سائیں، تیل دی دولت۔ لکیر مٹاؤ، لکیر مٹاؤ، لکیر مٹاؤ۔ میکوں تاں اڄ تک سمجھ نہیں آئی بھئی او کیڑھی بیماری ہے جیندی وجہ توں علی نہیں برداشت تھی۔ ایویں نہیں سائیں، غور فرمائے علم دوست۔ تہاݙے وچ کوئی پراݨا حاذق حکیم ٻیٹھا ہووے، مرضاں ڄاݨݨ سمجھݨ والا، تاں میکوں ݙسائے چا بیٹھک وچ فائدہ تھی ویسی۔ توجہ رکھݨا علم دوست احباب، اے نشان نہ رہے۔ جتھوں کعبہ دی دیوار پھٹی ہئی کیندے استقبال واسطے، خزانے لڳ ڳئے، شاہیاں لڳ ڳئیاں۔ جی، دنیا دے مصالحے مجرب، آزمودہ، ناکارہ ہو ڳئے، لکیر اڄ وی کھڑی۔ او نشان اڄ وی موجود۔ آکھاں چا اتھائیں جملہ، جݙاں پوری دنیا اپݨے پورے خزینہ دفینہ وسائل سمیت علی دی ہک لکیر دا مقابلہ نہیں کر سکے، پوری غدیر دا مقابلہ کیویں کرے؟ تے تساں او بھاڳاں بھرے تے بختاور لوگ ہو۔ جنہاں کوں اللہ اے امام ݙتے۔ ہائے، ہائے، ہائے۔ غور ہے کہ ایݙا پاکیزہ امام جیندا آوݨا اللہ سوائے اپݨے گھر دے کہیں گھر اچ پسند ہی نہیں کیتا۔ نہیں۔ نعوذ باللہ، جناب عمران ابو طالب کوئی عام ہستی ہے؟ اگر بابا دے گھر علی آون ہا تاں علی نہ ہوون ہا؟ بھائی، جیڑھا ہے علی، او جتھاں ہی ظاہر ہووے علی ہے۔ کعبہ چ کیوں آئے؟ تے آئے ہی دیوار پھٹی ہے توں۔ او بھائی، اللہ اپݨے گھر اچ علی کوں ظاہر کے ݙسݨا چاہندا کر کے جو علی میݙے۔ علی، علی میݙے۔ کیا مطلب؟ کہ جیں علی نال دوستی کیتی، اللہ آہدے اس میݙے نال دوستی کیتی ہے، تے جیڑھا علی کوں بھونکے، اللہ آہدے او میکوں بھونکے۔ سائیں، کیا سݨا وے؟ علی دی محبت خدا دی محبت ہے۔ علی دا بغض، علی دی دشمنی، علی دی عداوت۔ بیٹھے ہو، چلے ڳئے؟ علی آ ڳئے کعبہ چ۔ توجہ رکھے۔ کوئی نہیں آیا، نہ پہلے نہ بعد وچ۔ کعبہ تاں پہلے ہی آئی تے بعد وچ ہی۔ کوئی نہیں آیا۔ اللہ آکھے، علی آ ڳئے کعبہ چ۔ ہݨ قیامت تک جیڑھا بندہ ہی نماز پڑھسی، جب تک ایݙے منہ نہ کریسی۔ تساں سݨا ہی کوئی نہیں، میں کیا۔ ہائے، ہائے، ہائے۔ رجا بھائی نا بھائی۔ علی آ ڳئے، کعبہ چ آ ڳئے۔ اللہ فرمایا، ہݨ جیڑھا میکوں جھکسی نا، نہیں، ابھے تے کوئی نہیں علی، لمے تے نہیں، اللہ ابھے تے کوئی نہیں، لمے تے ہے نا سائیں، مشرق ݙبھار تے۔ او بھائی، جتھاں ہی ݙیکھو اللہ آئے، کیڑھی جھا کائنات دی اللہ توں خالی ہے؟ او آکھے، عبادت واسطے منہ ایݙائیں کریسی۔ توجہ نہیں فرمائی میرے بیان تے۔ کعبہ دا ہووݨا تہاݙی نماز اچ ہے۔ رخ، منہ، چہرہ، مکھڑا۔ غور ہے میرے بیان۔ میں تے اے آہداں، جیڑھے علی توں ملدن، او ویسن کݙے؟ علی توں ملݨ واسطے پہلے اسلام چھوڑݨا پوسی۔ ہائے، ہائے، ہائے۔ سائیں خلیق شاہ، علی کوں چھوڑݨ واسطے دین چھوڑݨا پوسی۔ بے شک، بے شک۔ حق ہے۔ بس کروں یا پڑھدے؟ پسند آندیاں پئیاں نے؟ دنیا دی انجینئرنگ فیل ہو ڳئی۔ کوئی کیمیکل، کوئی مسالہ، اوں لکیر کوں مٹاوݨ واسطے کارگر نہ ہویا۔ توجہ رکھݨا بھائی۔ بسم اللہ۔ ہݨ تاں سائنس بڑی ترقی کر ڳئی، کر ڳئے نا سائیں۔ ایسے ایسے سیمنٹ بھی آ چکے ہن جیڑھے پاݨی دے اندر کم کریندن، جکڑ گھندن۔ اللہ دی قسم ہے، او سیمنٹ بھی لکیر نہیں مٹا سڳے۔ ملاں بے بختا آہدے جو علی کیا ہے؟ غور فرمایا، توجہ رکھائے علم دوست احباب۔ درود بھیڄو آقا دی ذات بلند آواز میں۔ سائنس مشتری مریخ تے کمند سٹی کھڑی ہے۔ 69-70 اچ بندہ چن تے اپڑ ڳئے۔ کیا سݨا وے؟ جی سائیں؟ جی ہاں، آرمسٹرانگ 1969-70 اچ چن تے اپڑ ڳئے۔ سائنس دے کمالات ہن۔ اے الماں تے میݙے ہتھ۔ مولانا حسین بخش جاڑا، اردو اچ انہاں دی تفسیر انوار النجف۔ انہیں سورہ قمر دی تفسیر اچ لکھا ہے، جیڑھے لے او انگریز 69 اچ چن تے ڳئے، اتھاں چن تے لکھا کھڑا ہے، علی ولی اللہ۔ اے جیڑھیاں اتھاں دیو مالائی قصے تے داستاناں لوگاں بݨائیاں نا، پر ٻڈھڑی چرخہ کتیندی ٻیٹھی ہے۔ اے صرف لوگاں کوں بے وقوف بݨایا ڳیا ہے۔ بھئی نشان جو ہوسی چن تے، تے لوگ تاں سوچیسن، تحقیق کریسن نا۔ تحقیق کریسن تے پتہ لڳ ویسی علی اے۔ انہاں پہلے آکھے تے ٻڈھڑی چرخہ کتیندی ٻیٹھی۔ اور اے میرے بیان تے یا کوئی نہ۔ اتھائیں کیڑھی طاقت ہے او انسان کول، جئیں اوکوں زمین توں آسمان تے پہنچایا؟ توجہ رکھݨا علم دوست۔ او قوت کیڑھی ہے؟ ہے سائیں، اس قوت اور طاقت دا نام عقل ہے۔ کیا ہے؟ عقل ہے۔ دنیا تے جتنے انقلاب آئے، انقلاب دا معنی تبدیلی۔ دنیا تے جتنیاں تبدیلیاں آئین، اس سالاں دے سفر جیڑھے چشم زدن نہیں تھئے، تبدیل۔ اے دنیا جیڑھی گلوبل ولیج بݨی ہے، اے موبائل جئیں چھوٹی جیݙی چیز تیݙے ہتھیں پوری کائنات بند کر کے ݙے ݙتی ہے۔ ہائے، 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 ہائے۔ ایویں ہے یا نہیں؟ پوری دنیا نا بابا، پوری کائنات۔ جیڑھی شے چاہیدی ہے تیکوں، تحقیق کرݨا چاہندے، ݙیکھݨا چاہندے، جی، اتھاں ہی کھول کے ݙیکھ ٻیٹھے۔ اے کیڑھی طاقت ہئی؟ عقل ہے۔ اے دماغ ہئی۔ غور فرماوݨا علم دا۔ اے عقل نے انسان کوں کھمب لائے۔ اے عقل نے بشر کوں اݙائے۔ فضائیاں چ اݙدا ودے، خلائیاں چ اݙدا ودے، کہکشائیاں چ اݙدے۔ ٻیٹھے ہو، چلے ڳئے ہو۔ پوری کائنات مسخر کر ݙتی ہے۔ دنیا وما فیہا، ارض و سما ایندی مٹھ اچ۔ طاقت کیا ہے؟ عقل۔ اے کݙاہیں سوچئی جو عقل ہے کیا؟ نہیں، تساں بور تھیوو تو میں چھوڑ ݙیندی۔ عقل دیاں ترائے چار توضیحاں، تفسیراں کیتیاں ڳئین، تعریفاں۔ ہک میں تہاݙی نذر کرے، تہاݙا موڈ ہووے، طبیعت ہووے۔ ہک جیڑھی میرے موضوع سخن نال مطابقت کریندی ہے۔ اوویں عمومی کݙاہیں گفتگو ہوسی تے او ساریاں ڈیفینیشناں ݙسیساں تہاکوں۔ عقل کیا ہے؟ توجہ رکھݨا بھائی۔ 12 بادشاہ ہن بنی امیہ دے۔ لطف گھنائے بھائی۔ 77 بادشاہ ہن بنو عباس دے۔ توجہ رکھائے۔ تے مویاں چوں اڄ کہیں دی قبر دا نشان ہی کوئی نہ۔ امویاں دا، او کوئی بدبختی ہن۔ ہیں سئیں؟ توجہ رکھݨا۔ کہیں دی قبر تے غسل خانے بݨے کھڑن۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو یار۔ ہیں سئیں؟ ہیں سئیں؟ پوری توجہ علم دوست احباب۔ نہ امویاں دا نشان، نہ بس۔ او 12 بادشاہ ہے، 77 بادشاہ۔ ݙوہاں دی مشترکہ 600، 625 سال شاہی ہے۔ او بھائی، کیوں نشان کوئی نہیں؟ بادشاہواں دے نشان کوئی نہیں۔ کوئی تاں انہاں کولوں ایہو جیہا گناہ تھئے جو اللہ ایݙا رس پئے جو فقیراں دیاں قبراں وسدیاں پئیاں۔ بادشاہاں دیاں قبراں تے لوکاں غسل خانے بݨا ݙتے۔ تساں غور نہیں فرمایا میں کیا آہدا بیٹھاں۔ میں جیڑھا کوئی ݙٹھے، ہکو انہاں دا وݙا گناہ ہا جیندے اتے اللہ سب توں زیادہ ناراض تھئے جو نشان کوئی نہیں۔ انہاں کولوں علی برداشت نہیں تھیا۔ توجہ ہے؟ ہیں سئیں؟ علی برداشت نہ کر سکدے۔ بسم اللہ، بسم اللہ۔ حیاتی ہوئی، سائیں بسم، حیاتی ہوئی۔ سائیں بسم اللہ۔ علی دے دشمن ہن، خزانے لا ݙیندے ہن۔ دنیا دے کہیں کونے تے انہاں کوں پتہ لڳیا نا جو کوئی لمبی جبھ آلا بندہ راہندا ہے۔ او علی کوں بھونکݨ واسطے سݙوا گھندے۔ تے اللہ آکھے، علی دی دشمنی کیتی وے، جیکوں میں اپݨے گھر اچ بھیجے۔ بابا، تہاݙا انجام غسل خانے ہوسن۔ تساں غور نہیں فرمایا میں کیا آہداں۔ تہاݙی خوشبو تے تہاݙا عطر۔ ہیوی ہمت، طاقت، انجام ݙیکھݨ دی تاں کر علی دی دشمنی۔ او کملے ہن جیڑھے ہن بادشاہ، جݙاں نجف ویندے ہن تاں آہدن، ساݙے ڳل اچ رسی پاؤ، اساں علی دے کتے بݨ کے ونڄݨے۔ او معرکے دا انجام ݙٹھی کھڑے ہن۔ توجہ رکھائے بھائی۔ انہاں چوں بنو عباس چوں ہک بادشاہ ہئی، ہارون الرشید اوندا ناں ہئی۔ اے ستویں سرکار دا قاتل ہئی اے لئی۔ شریعت دے پابند کیڑھے ہن اے لوگ؟ نہ آئی میں سارے۔ اس دیاں ݙو مشہور شادیاں ہن، ہک عربن عورت نال، ہک ایرانی عورت نال۔ ݙو ایندے چھوہر ڄمے۔ جیڑھا عربن عورت اچ ڄما، اس دا نام اس امین رکھا۔ جیڑھا ایرانی اچ ڄما، اس دا نام اس مامون رکھا۔ غور فرمائے بھائی، عقل کیا ہے جیندے نال انسان ہوائیں اچ پرواز کریندا۔ جیڑھلے ہارون مر کے غسل خانے انجام تے پہنچا، تہاݙا بھلا ٻیٹھا کریندا بھئی لوک بغض علی توں بچ ونڄن، قرآن تاں بار بار آہدا ٻیٹھا۔ اے بیماری نہ لڳے کہیں کوں۔ میں آہدا شالا دشمن کوں ای نہ لڳے قرآن۔ توجہ رکھݨا۔ بھرا بھڑ پئے شاہی واسطے۔ آہدن الملک عقیم، کہ اقتدار دا کوئی رشتہ نہیں ہوندا۔ اے ساݙے کول جیڑھے مغل بادشاہی کریندے ہن، تہاݙے علاقے چ ہی آئے رہے ہن اپݨے دور چ، اے سارا علاقہ انہاں دے قبضے چ ہئی۔ بھرا بھرا نال لڑدا ہئی، پتر پیو کوں مار ݙیندا ہئی، پیو پتر کوں مار ݙیندا ہئی۔ سئیں، توجہ نہیں فرمائی؟ اورنگزیب دے بارے مشہور ہے، بھئی نماز روزہ ہی کوئی نہیں چھوڑا تے رشتہ دار ہی کوئی نہیں چھوڑا۔ پتہ نہیں میں کیا آہدا ٻیٹھاں، میں تاں سیاݨے لوکاں دی مجلس ٻیٹھاں۔ اے جیڑھے لوک تھوڑا ٻہوں تاریخ، ہسٹری، کتاب نال دلچسپی رکھدے ہن، او محظوظ تھیندے پئے۔ توجہ ہے میرے بیان تے یا کوئی نہ؟ غور فرماوݨا، جیڑھی عبادت دے وچ رشتاں دا احترام ہی نہ ہووے، او کیا عبادت ہے؟ دین تاں رشتاں دے حیا دا سبق ݙیندے۔ اچھا، سیاݨے بندے وچ آ ڳئے، انہاں آکھیا، یار لڑو بھڑو نہیں، بھرا ہیوے۔ جیڑھا عربیاں دا ݙوہترا ہے تاں اوکوں عرب دا علاقہ ݙیندے ہیں چا، جیڑھا ایرانیاں دا ݙوہترا ہے اوکوں ایران دا علاقہ۔ عرب دا علاقہ امین کوں مل ڳیا، ایران دا علاقہ مامون کوں مل ڳیا۔ سمجھ آندی پئی وے میرے کوں؟ عقل کیا ہے؟ او سئیں جیڑھا مامون ہئی، اسے جستجو ہئی پڑھݨ لکھݨ دی۔ او ہر ݙوجھے تریجھے ݙینہہ دربار اچ مولوی سݙی رہندا۔ اے مسئلہ کیویں تے اے ڳالھ کیویں تے اے کیویں؟ غور فرماوݨا بھائی۔ او ہک ݙیہاڑے علماء کرام جو جمع تھئے، بحث چل پئی، عقل کیا ہے؟ او سائیں، کوئی جتنے بندہ اپݨے علم دے گھوڑے بھڄا سڳدا، انہاں بھڄائے۔ کہیں دی تعریف تے بادشاہ مامون مطمئن نہ ہویا۔ ہک مولوی صاحب ہن، اللہ ݙتہ صاحب، اے سمجھاوݨ واسطے میں آہدا پیاں۔ غور فرماوݨا بھائی۔ اس آکھیا، جی میں تعریف کرینداں عقل دی۔ ݙس بھائی۔ اس آکھیا، جیڑھی طاقت نال بندے کوں اچھائی برائی دے فرق دا پتہ لڳدا ہے نا، اس قوت دا نام عقل ہے۔ بس او تاں ہانگرے لڳ ڳئے، او تاں نعرے بلند تھی ڳئے، واہ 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 واہ۔ مولوی صاحب کوں مونڈھے تے چائی کھڑے ہن مرید، غور فرماوݨا۔ سائیں، ہیرے جواہرات نال منہ بھر ݙیو ایندا۔ سائیں، شاہی خلعت ݙیو، تاج پواؤ ایکوں۔ ایسی تعریف عقل دی کہ جیڑھی قوت نال اچھائی برائی دا پتہ لڳے۔ سبحان اللہ۔ بادشاہ آکھا، واہ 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 واہ، شاباش۔ غور فرماوݨا۔ بس سائیں، اتھائیں ہک ملنگ ودا۔ اوں آکھے، مولوی اللہ ݙتے کوں انعام بعد اچ ݙیواہے۔ اتھائیں مدینے چوں ہک اللہ دے علم دا وارث ہی آیا ہوئے۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او کون؟ مامون اٹھواں امام کوں ناوی سݙوایا مدینے۔ اچھا، اوئے کملا، او امام ہن، اے مولوی صاحب ہن، او مولا ہن۔ ݙیکھاں، آقا کوں میں عرض کرینداں، انہاں کولوں پچھدے ہیں عقل کیا ہے؟ او ہو ہو ہو۔ ہائے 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 ہائے۔ غور ہے۔ سیاݨے تاں ہن کجھ مولوی صاحب۔ انہاں آکھا، بھائی، چنڳا بھلا داء لڳدا پیا ہئی۔ اے ہݨ جیڑھا نا، روٹی اچ ریت پئے ڳئی۔ توجہ رکھائے بھائی۔ ہوون علی دے دشمن تے کھاون نعمتاں چنڳیاں۔ غور فرمائے بھائی۔ اللہ دے علم دا وارث۔ اپݨی پوری خاندانی وجاہت، رعب و جلال، جاہ و حشمت نال نانے دا عمامہ سر تے رکھ کے بابا علی دی عبا پا کے دربار مامون اچ نور دی بارش وسیندا ہویا۔ ہائے، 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 ہائے۔ دربار مامون اچ جلوہ گر ہوئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بس میں سمیٹ ڳیا، میں بیان سمیٹ ڳیا، جلوہ۔ جناب، تساں ݙسو عقل کیا ہے؟ کافی دیر توں بحث چلدی پئی ہے، سارے علماء نے اپݨے اپݨے تبصرے تجزیے کیتے۔ سب توں اچھی تعریف مولانا اللہ ݙتہ کیتی ہے۔ تساں ݙسو عقل کیا ہے؟ ہاں بھئی مولانا، کیا تعریف کیتی ہے؟ اوں آکھیا جی جیڑھی قوت نال انسان کوں اچھائی برائی دا پتہ لڳے، او عقل ہے۔ فرمایا جے اے عقل دی تعریف ہے تاں اچھے برے دا پتہ تاں حیواناں کوں ہی لڳدا ہے۔ سخت گرمی ہوسی، جانور دھپ تے نہ کھڑسی۔ تساں غور نہیں فرمایا۔ جے انسان ہی چھاں تے ونڄے دھپ وچ تے حیوان ہی ونڄے، بس فرق تاں نہ ہویا۔ تساں غور نہیں فرمایا، میں کیا آہدا بیٹھاں؟ فرمایا، اس تعریف وچ تاں جناب تے حیوان کٹھے نظر آندے ہن۔ مولوی صاحب دے تے یکے مر ڳئے۔ توجہ رکھݨا، جیڑھے مولا کوں چھوڑن انہاں دا انجام ایویں۔ ہݨ ہی ساݙا مولا موجود ہے۔ آسی تاں اے ہر شے ٹھیک تھیسی۔ عرض کیتی کرو بھئی آوے۔ جیوݨ جوڳا آوے۔ تے قرآن دی قسم ہے، آوݨ تاں ݙے۔ اے ککڑیں جیڑھیاں بانگاں ݙے گھدیاں، ݙے گھدیاں نے، وت نہ ݙیسن۔ تساں غور ہی نہیں فرمایا، میں کیا۔ اے خالی پیٹ ݙٹھے نے، آہدے نہیں لڳیاں مسیتاں تے ڳالھڑ پیش نماز۔ اے آوݨ تاں ݙے۔ اے کئی شے نہ لبھسی آ، بس صرف علی علی ہوسی آ۔ سائیں مامون کوں پسینہ آ ڳیا۔ او کہ سائیں اے ڳالھ ساݙے تاں دماغ اچ ہی نہیں ہے۔ آقا مہربانی، کرم فرماؤ، تساں ݙسو عقل کیا ہے؟ فرمایا، ݙو نیکیاں ہوون جمع کٹھیاں، تے جیڑھی طاقت اے ݙسے جو انہاں ݙوہاں چوں بلند کیڑھی ہے۔ اس دا نام عقل ہے۔ آکھے حضور سمجھ نہیں آئی۔ فرمایا، نمازی نماز پڑھدا کھڑے، اسے دوران ٻال ویڑھے چ رڑھدا ہویا کھوہ دے کنارے تے آ ڳئے۔ ہائے، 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 ہائے۔ تساں غور نہیں فرمایا۔ ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ رکھݨا علم دوست۔ بسم اللہ، بسم اللہ۔ تے جیڑھا ݙڑھا رہے، توجہ رکھائے بھائی، او صاحب عقل نہیں ہو سکدا۔ صاحب عقل او ہے جیڑھا آکھے چا اے نماز نیکی ہے بابا، نیکی ہے، ٻچہ بچاوݨا بھی جان نیکی ہے۔ تے جیکوں اے پتہ ہووے جو او ہمیشہ ہے، نماز دی قضا چا ولیساں، پہلے ٻال بچاواں۔ فرمایا، جیکوں ایں فرق دا پتہ ہے، اوہو سیاݨا ہے۔ یا علی علیہ۔ غور ہے۔ تھوڑا جیہا پاݨی ہے تے وضو کرݨا ہے، نماز the time ہے۔ اݙوں کوئی حیوان تریہہ توں مردا پئے۔ فرمایا، جیندے کول عقل ہے تے او آکھسی، پاݨی میں جاندار کوں پلا کے بچاواں چا، میں تیمم چا کریندا مٹی نال۔ بس سئیں، مولوی صاحبان تاں پڳڑیاں سنبھلیندے۔ اٹھویں سرکار، فاتح عالم، علامت خدا، مامون دے دربار اچ ٻاہر نکلن، ملنگ پچھوں۔ کن ݙیہدا تے دعائیں کریندا۔ نظر نہ لڳے۔ توجہ رکھائے بھائی۔ آقا نے دے قدماں دی آہٹ محسوس کیتی۔ آندا پئیں؟ جی ہا سئیں۔ کیوں، کئی شے چاہیدی ہے؟ آقا اے فرماؤ، اے جیڑھی مامون دے دربار اچ عقل دی تعریف کیتی وے، اے پوری کیتی وے یا کوئی حصہ چھوڑ ہی ݙتا وے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہے، سبحان اللہ۔ فرمایا، جتنے دی ضرورت ہائی اتھاں او ݙسیم، ہک حصہ رہ ڳئے۔ پیراں تے ڈھے پئے، مولا کم ظرف ہن، انہاں دے وچ اتنی برداشت نہیں، میکوں پتہ ہے تاں اڳلا حصہ نہیں وے ݙسا۔ واسطہ ای ݙاݙے بابے دا، او اڳلا حصہ ݙسا جو عقل دی مکمل تعریف کیا ہے۔ فرمایا، عقل دی مکمل تعریف اے ہے جیندے ذریعے پتہ لڳے جو اللہ دے اصلی نمائندے کون ہن کائنات۔ جیں قوت نال حق دے امام دی معرفت حاصل ہووے، اس حقیقت دا نام عقل ہے۔ تساں غور نہیں فرمایا، آکھاں چا، اے اٹھویں امام دی عقل دی کیتی ہوئی تعریف میں عرض کیتی ہے، جتھوں معلوم تھیندا ہے، ثابت تھیندا ہے جو کائنات اچ سیاݨا تے عقل والا صرف اوہو ہے جیکوں علی دی معرفت حاصل ہے۔ جیڑھا علی دی معرفت نہیں رکھدا، مجمع دا ٻیٹھے او فارغ ہے۔ غور اے۔ بھئی جیندے کول عقل ہی کوئی نہیں ہوندا، جو دل آکھے ودا آکھے کرے۔ توجہ نہیں فرمائی؟ عقل ہووے ہا تاں پتہ نہ رہوونے ہا جو اے پھپھی اے۔ ٻیٹھے ہو، لڳے ڳئے ہو۔ اے بھیݨ اے۔ اے بیٹی اے۔ غور فرمایا میرے بیان تے یا نہ؟ جی، آل محمد تہاکوں معرفت آل محمد نال مالا مال فرماوے۔ ایویں نہیں سئیں؟ درود بھیجو محمد و آل۔ پھس ڳیا ندیم۔ ڈھیر پڑھ گھدے میں تہاݙی محبت اچ۔ توجہ فرمائی سارے۔ رجب ہے، رجب دی مناسبت نال میں مولا امیر علیہ السلام دی امامت، ولایت اور انہاں دی شان۔ کہیں دی دل آزاری واسطے نہیں، طعن تشنیع واسطے نہیں، صرف لوگاں کوں حقیقت دا عکس ݙکھاوݨ۔ توجہ نہیں فرمائی؟ سال دے 365 ݙینہہ ہن۔ ایویں ہے نا سئیں؟ پورا سال پاک ہستیاں دا ذکر آندے پوری دنیا وچ۔ سال دے 365 ݙینہہ چوں واحد 15 رجب دا ݙینہہ ہے، جیڑھے ݙینہہ آسماناں تے مجلس عزا ہوندی ہے۔ سائیں، سائیں، نوکر ہاں، سائیں، نوکر ہاں۔ سائیں، مجال ہے، سائیں، مجال ہے۔ 365 ݙینہہ مجلساں، 64 ݙینہہ زمین تے ہوندیاں۔ 365 ݙینہہ اچ واحد 15 رجب دا ݙینہہ ہے، جیڑھے ݙینہہ مجلس آسماناں تے ہوندی ہے۔ اور خالصتاً اس مجلس اچ ذاکر بھی فرشتے ہوندن، مجمع بھی فرشتاں دا ہوندے۔ اور خدا گواہ ہیوے، اس مجلس اچ کوئی ایݙا گریہ تھیندا ہے جو انہاں رونداں کوں رہاوݨ تے چپ کراوݨ تہاݙا 12واں امام تشریف گھن آئے۔ فرمایا، جے میں نہ ونڄ کے حوصلہ ݙیواں تاں اے ولدی تاریخ تک ایویں روندے رہسن۔ اے میں پوری تاریخ دی ذمہ داری نال۔ اور اے تاں تہاݙی میری قوم دے ٻالاں کوں پتہ ہے جو 15 رجب کوں، بابا، سائیں، میں نوکر ہاں، میں مجال ہے بابا۔ اور 15 رجب او تاریخ ہے جیڑھی تاریخ سئیݨ فاتح شام دی شہادت دی تاریخ۔ اس بی بی دے دنیا چھوڑݨ دی تاریخ ہے جئیں حسین جیہے امام دی شہادت باقی رکھی۔ ہک مومن دی ملاقات تھئی 12ویں امام نال تے آقا ٻہوں ݙکھی حالت اچ ہن۔ فرمایا، ݙکھے تاں ہمیشہ رہندے وے، اڄ تہاݙا ݙکھ وکھرا کیوں ہے؟ فرمایا، جݙاں دی میݙی ݙاݙی شام دے ٻاہروں بھرا کوں روندی روندی دنیا توں ٹری ہے نا، ہر سال 15 رجب آسمان تے فرشتاں دی مجلس ہوندی ہے۔ تے ہک فرشتہ ذاکر بݨ کے بی بی the ہک ݙکھ پڑھدا ہے، فرشتے بے ہوش تھی ویندن۔ میں وینداں تاں انہاں کوں ہوش ݙیوینداں۔ مومن پیراں تے ڈھہہ پیا، مولا، او کیڑھا ݙکھ ݙسیندے؟ فرمایا، او میݙی ݙاݙی دا خطبہ ݙسیندے، جیڑھا بغیر چادر دے غیر محرم اچ بیان فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مجال ہے بابا، مجال ہے بابا، مجال ہے سائیں، بڑی روحانیت مجلس ہے۔ کیا پتے دنیا کوں، ݙو ساݙے امام خون رنن، ہک ساݙا چوتھا امام، ݙوجھا 12واں امام۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ واللہ باللہ ثم تاللہ، ݙوہاں اماماں کوں رت غیرت دے درد روائے۔ جݙاں انہاں کوں یاد آندا ہے نا جو امیر المومنین دی دھی آئی، 18 بھراواں دی بھیݨ آئی، تے کربلا توں شام تک نہ پاݨی دا سوال کیتا نہ کھاݨے دا۔ ہکو سوال آئی، میکوں چادر ݙیو۔ میں تاں تربت نانا تے رات دے اندھارے چ ونڄݨ دی عادی ہاں۔ میݙے سر توں تاں چادر لہہ آ، سجھ نہ ابھردا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ برداشت کر گھنسو اڳلے لفظ؟ جی سائیں، جی میں نوکر ہاں سائیں، مجال ہے، مجال ہے بابا۔ برداشت کر گھنسو؟ اڄ ہک شے میں تہاکوں نویں ݙس ݙتی ہے جو سال دے 365 ݙینہاں چوں آسماناں تے کیڑھی تاریخ دی مجلس تھیندی ہے؟ او بی بی the شہادت دی مجلس تھیندی ہے۔ جئیں شام ݙو اماماں کوں رت روائے، اوکھی ہائی تاں اماماں کوں رت روایا سی۔ قرآن دی قسم ہیوے، کہیں ݙکھ ݙو اماماں کوں خون نہیں روایا۔ شام دے ݙکھاں ݙو اماماں کوں رت روایا۔ تے اسے شام اچ بنت علی ہک دفعہ نہیں، ݙو دفعہ آئی۔ اے وفات۔ چوتھے سفر اچ ہوئی ہے میݙی سئیݨ دی نا، جݙاں ݙوجھی دفعہ۔ یار، اے کل مجلس نہیں ہوئی بی بی the وفات؟ پوری دنیا چ بی بی the شہادت دی مجلس ہوئی ہے نا۔ میں ایں واسطے سئیݨ دی شہادت دا ہک لفظ تہاکوں سݨا ݙیندا۔ ہݨ میݙے کول تاں اے فیصلہ نہیں ہوندا جو وفات ہے یا شہادت ہے، لیکن جیڑھے میݙے معلومات ہن میں تاں آہدا کھڑاں جو بی بی the, اور ہے شہادت بی بی the. او میں صدقے تھی پوواں۔ بعض لوگاں نے وفات دا لفظ بھی نال لکھ ݙتا تاریخ۔ فرق کیا ہے پہلی دفعہ شام آوݨ تے ݙوجھی دفعہ شام آوݨ؟ پہلی دفعہ ٹری ہئی نا مدینے چوں، مکے آئے تے کربلا آئے تے کوفہ آئے تے وت شام آئے، مدینے چوں ٹرے ہن۔ میݙی سئیݨ ٹرے ہن، سادات ٹرے ہن، مگر نبی دے شہر کوں نقصان کہیں نہیں پہنچایا۔ اے جیڑھے ݙوجھی دفعہ لشکر ڳیا ہے نا سادات کوں قید کرݨ واسطے، لعین حکم ݙتا جو پورے مدینے تے ظلم کراہے۔ تے مدینے چوں جیڑھا سیداں دا محلہ ہے نا بنو ہاشم، اے لعین آہدا اس دے نشان ہی مٹا ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ ڄاݨے کیا حالت ہوسی جݙاں اپݨا محلہ اجڑدا ݙٹھا سی۔ اپݨے ویڑھاں تے گھراں تے حویلیاں دی مسماری ݙٹھی ہے۔ پہلی دفعہ جݙاں شام آیا ہئی نا قافلہ، ہݨ ایہے لفظ ٻہوں اوکھے ہن سائیں، سادات میکوں معافی ݙیسو سائیں، ایہے لفظ اوکھے ہن۔ پہلی دفعہ شام آئے ہن نا، تاں لوہے دے زیور صرف تہاݙے مہاری امام کوں پوائے ہن۔ ہائے، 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 ہائے۔ ݙوجھی دفعہ ایݙا اوکھا گھن آئن جو کوئی ایہو جیہا پردیسی مسافر نہ ہے جیکوں لوہے دے زیور نہ پوائے۔ اے لفظ اوکھے ہن سائیں، مجال ہے سید، مجال ہے سید۔ سبحان اللہ۔ پہلی دفعہ لوہے دے زیور پہلے سفر شام صرف ساݙے چوتھے امام کوں پوائے۔ تے جݙاں ݙوجھی دفعہ گھن آئن، ایݙا اوکھا گھن آئن، مرد ہن تو لوہے دے زیور۔ ہݨ جرات نہیں تھیندی خلیق شاہ اڳلا لفظ آکھݨ۔ پردہ دار ہن تو لوہے دے زیور۔ ٻچے ہن تو لوہے دے زیور۔ تریجھا فرق کی ݙساں ݙوہاں شام دے سفراں دا۔ پہلی دفعہ شام آئے ہن نا، کربلا توں شام تک 36 یا 40 شہر رستے چ آئے ہن۔ اے ٻئی ڳالھ ہے جو عباس دے بعد کہیں ٻچے پاݨی نہیں منگا، مگر کجھ جاہیں تے شہراں چ لوکاں ست کیتا ہا جو ٻال تسن تے پاݨی ݙیو۔ کلمے دی قسم ہے، جݙاں ݙوجھی دفعہ شام گھن آئے نا سیداں کوں اے لعین، تاں پورے سفر اچ ٻال ہکو لفظ آہدے ہن، پاݨی، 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 پاݨی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مگر کہیں منزل تے گھن تاں پہلی دفعہ ہی ٻہوں تیز رفتار اچ آئے ہن اٹھاں نوں سواریاں نوں، مگر جیڑھا ݙوجھی دفعہ تیز گھن آئے نا، 3 ݙینہہ دا سفر ہک ݙینہہ اچ کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شام دے ٻاہروں پہنچن ݙوجھی دفعہ، ہک شہر ہے جیندا نام ہے حران۔ اے طوفان نوح دے بعد پہلا پہلا شہر ایہو آباد تھئے۔ اتھائیں جیڑھلے قافلہ پہنچے نا، میݙی سیݨ رنی ہے تے مہاری پتر دو ݙٹھا۔ اڄاں شام نئیں پہنچے، حران دے کول ہن۔ آہدی ہے، مہاری ٻچڑا، اڄ کتویں رات ہے؟ میں تیݙے بابے حسین کوں ݙیہدی ہاں تے میݙا سر ہی چمدے تیݙا بابا۔ تے آہدے، کݙوکݨا میں تیݙا راہ ودا بھلیندا تے ݙیہداں۔ جلدی آؤ نا میݙے کول۔ کو میکوں ݙسو آ میݙے بعد کیویں نبھدی رہی وے۔ حران توں ٹرے قافلہ، شام دے ٻاہروں آ پہنچے۔ بعینہ اتھائیں آ رکا اے قافلہ، جتھاں پہلی دفعہ آئے ہن تے رکے ہن۔ پہلی دفعہ آئے ہن تے رکے۔ ہݨ لفظ بڑے عجیب جیہے ہن۔ پہلی دفعہ کیوں روکے ڳئے ہن؟ جیڑھی واسطے پہلی دفعہ روکا ہانے، ݙوجھی دفعہ ہی اسے واسطے روکا ہے، تاکہ بازار پورے سج ونڄن۔ ہائے، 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 رش زیادہ تھی ونڄے۔ فوراً میری سیݨ جناب فضہ دو ݙٹھے۔ فضہ، اے اوہا جاہ نہیں جتھاں پہلی دفعہ آئے ہاسے تے قیام کیتا ہاسے؟ ہا سیݨ، اوہا جاہ ہے۔ بی بی آہدی، اے سامݨے والا باغ ہی اوہو نہیں؟ ہا سیݨ، اوہو باغ ہے۔ بی بی آہدی، ذرا ونڄ ݙیکھ آئیں، باغ اچ ہک درخت ہئی تغر دا، جیندے نال میݙے مظلوم بھرا دا سر مہمان تھیا۔ ونڄ ݙیکھ، اگر درخت کھڑا ہے تاں میں اوں درخت کوں ہاں نال لا کے، ڳل لا کے بھرا کوں رووݨا چاہندی ہاں۔ اڄ کتویں رات ہے، میں خواب اچ ݙیہدی ہاں، میکوں بھرا آہدے، جلدی آؤ، میکوں مونجھ کھا ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجال ہے سائیں، میں ویݨ شروع کریندا پیا، ڈھیر پڑھ ڳیا، تقریر زیادہ چکی۔ سبحان اللہ۔ فضہ سر جھکائے، سیݨ، جو باغ ہے، بے حساب درخت ہن اس اچ، کوئی نشانی تے ݙسو۔ بی بی آہدی ہے، جیڑھے درخت دے پتراں چوں میݙے مظلوم بھرا دی خوشبو پئی آندی ہووے نا، او درخت ہے میݙے بھرا دے سر والا۔ خدا گواہ ہے۔ دائی تھوڑی دیر بعد واپس ول۔ آہدن، سیݨ، میں ݙٹھا ہے او درخت کھڑا۔ تساں تاں آکھا صرف خوشبو ہوسی، میں ݙٹھا ہے چھڑی خوشبو نہیں۔ درخت دے پتاں چوں حسین دا خون پیا لڑھدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تڑپی ہے میری سیݨ ماہی بے عام۔ ہݨ تہاݙے مہاری امام دو ݙٹھس۔ آہدی ہے، مہاری ٻچڑا، درخت کھڑے۔ کتویں رات ہے، میکوں بھرا خواب اچ ملدے تے سݙیندے۔ میں بھرا کوں رووݨ پئی ویندی ہاں، میں ولݨا کوئی نہیں۔ میݙیاں چند ڳالھیں پہلے سݨ گھن۔ مہاری ٻچڑا، 61 ہجری آئی، 10 محرم دا ݙینہہ آئی۔ کربلا جݙاں تہاݙا بابا آخری وداع کر کے ونڄݨ لڳا، میکوں آکھا، عالیہ بھیݨ، ہݨ پردہ دار ڄاݨن تے توں ڄاݨ، اے یتیم ڄاݨن تے توں ڄاݨ، بھرا آلی پارت میں تیکوں پئی ݙیندی ہاں۔ مہاری ٻچڑا، اے مسافر ڄاݨن، اے پردیسی ڄاݨن تے توں ڄاݨ۔ بی بی آہدی ہے، ٻچڑا، میݙی ݙوجھی ڳالھ سݨ گھن۔ جݙاں پہلی دفعہ یزید دے سامݨے ڳئے ہاسے، میں تیݙے نال آیم۔ اے جݙاں تیݙے اتے حملے دی کوشش کریندا، میں تیݙے ڳل اچ ٻاہیں چا پیندی ہاں، منت کریندی ہاں، ہݨ میں کوئی نہ ہوساں۔ جݙاں یزید دے نال ٻولیں تاں ہولے ٻولیں۔ او تیݙے بچاوݨ آلی ولݨا کوئی۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ سبحان اللہ، بڑی روحانیت ہے مجلس۔ جی مجال ہے بابا، مجال ہے بابا، مجال ہے بابا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تریجھی ڳالھ میری سیݨ ایہو جہی کیتی ہے جو آپ ہی ویݨ کر کے رن۔ آہدی ہے، مہاری ٻچڑا، میں ولݨا نہیں۔ جیڑھے لے میکوں غسل مل ونڄے، میݙا جنازہ آپ پڑھاویں۔ میݙا لال جنازے دے بعد جے ہو سڳے تاں تھوڑی دیر میݙی قبر تے ٻہہ کے قرآن پڑھے۔ ایہا وصیت کیتی اس، کوئی ویلا یاد آیا تے ݙوہیں ٻاہیں سر تے رکھ کے آہدی ہے، ہائے حسین۔ تہاݙا مہاری امام آہدے، پھپھی کیا یاد آیا وے؟ بی بی آہدی ہے، میں تاں تیکوں قرآن دی پارت ݙتی ہے۔ قربان تھیواں، میݙے بھرا دی قبر تے قرآن کائنائی پڑھا، ظالماں گھوڑے بھڄائے۔ معصومہ بار بار میݙا دامن نپ کے آہدی ہئی، پھپھی اماں، میں ابوالحارث شیر سݙیندی ہاں۔ سبحان اللہ۔ بڑی روحانیت دے مجلس وچ میں چھڑیندا پیاں اتھاں۔ قربان تھی۔ سبحان اللہ۔ باغ اچ آئے۔ درخت دے پتاں چوں خون دی خوشبو، خون دے لیکے، خون دے پاک قطرے پئے جھڑدے ڈھل۔ درخت کوں ہاں نال لایا، سݙ مار کے آہدی اے، حسین، میں وت شام آ ڳئی ہاں۔ آہدی اے، میݙا مظلوم بھرا، اڄاں میکوں پہلی پیشی نہیں بھلی جو وت میں شرابی نال ٻولݨے۔ حسین، میݙے وچ ہݨ دوبارہ غیر محرم نال الاوݨ دا حوصلہ ہمت نہیں۔ منبر دی قسم ہے بی بی، ایہو جہے ویݨ کیتن جو شام دا علاقہ ہل ڳئے۔ باغ اچ زلزلہ آئے، درخت ہلݨ لڳ ڳئے۔ جݙاں زلزلہ آئے، محمود نامی باغبان پاݨی لائی ودا۔ ایں ݙٹھے جو کہیں مستور دے رووݨ نال میݙے باغ اچ زلزلہ آئے۔ خدا گواہ ہے، اتھاں جتھاں میݙی سیݨ درخت کوں ہاں نال لا کے روندے ٻیٹھے۔ سید میکوں معافی ݙیوائے، ایں ظالم ایہو جہی جھڑک ݙتی ہے جو بی بی دے ہتھ چھٹ ڳئے۔ میں آہداں جھڑک نہیں، ایں ظالم نال مکاݨی ݙتی ہے۔ جو بی بی the ہکل آئی ہے، فضہ میکوں سنبھال، میکوں مکاݨ مل ڳئی ہے۔ او فضہ میکوں ذرا جی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جی، جی بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ سبحان اللہ۔ کیونکہ کل بی بی the یوم شہادت گزرے، مناسبت واسطے میں سیݨ دی وفات، میں قربان تھیواں۔ میݙی سیݨ بھرا دی محبت اچ روندے روندے، پریشان نہ تھئے کرو۔ جو روندے تاں اساں حسین کوں ہیں، بس زمانہ ساݙے اتے ظلم کیوں کریندے؟ اسے دھرتی اچ کتنے عزادار شہید ہو ڳئے۔ مونجھا نہ تھیا کر، جݙاں حسین کوں رووݨ دی وجہ توں کوئی مومن شہید ہووے تاں ایہو کجھ آکھا چا کر، توں نصیباں والیں، تیکوں حسین دی بھیݨ دا رتبہ مل۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سیݨ تاں اسے وجہ توں شہید ہوئی ہے، ایہو جہی مکاݨ ملی ہے۔ 30، 32 سال ہو ڳئے میکوں مجلس پڑھدیاں، کتاب پڑھدیاں۔ علماں تے میݙا ہتھ تھیوے، میں تاں اڄ تک فیصلہ ہی نہیں کر سڳا۔ ݙیکھاں وݙا زخم بابے علی کوں لڳا 19 رمضان یا 15 رجب دھی کوں لڳا۔ جو نجف اچوں آواز آئی ہے، فضہ اٻاہلی نہ تھی، میں علی آندا پیاں۔ فضہ آہدی ہے، مولا دیر کیوں لائی وے؟ فرمایا، میں ہکلا نہیں، بقیع چوں ماء ہئی نال۔ میکوں آہدی ہے، یا علی، میکوں نال گھدی ونڄ، میکوں پٹیاں ٻدھیاں۔ او میں ݙیکھݨا چاہندی ہاں جو زخمی کیویں تھئی ہے۔ لعنت اللہ علی اعدائہم اجمعین۔ رب صل علی محمد و آل محمد، عجل فرجہم۔